عمران پٹھان یار۔ عمران پٹھان بھائی۔ ایک منٹ۔ ایک منٹ، ایک منٹ۔ No, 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 no. کم ٹورے، کم ٹورے جا پھر۔ چل، چل بھی مسا۔ سر پتہ نہیں رہݨ ݙیندا۔ ڈھکڑا کتھاں ایندا؟ ڈھک تے ݙیو۔ ڈھک ہے کیا نام ہے منڈا؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل کلاب ٹی وی۔ امید کرنا اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو۔ تو سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کرینے ویڈیو سٹارٹ۔ ماشاءاللہ سویرے سویرے the time ہے، تاں 7 تھی ڳئی ہے۔ مسیت چوں نکتے آندے ہیں، نماز پڑھی سے سویرے سویرے، الحمدللہ اللہ تعالیٰ نے نصیب کیتے، تاں بڑے خوش قسمت ہیں الحمدللہ۔ تے ویڈیو پوری واچ کرݨی ہے، اڄ ویڈیو بڑی مزیدار ہوسی انشاءاللہ، کیونکہ ساݙی وستی دے اندر، کیونکہ شادی دا زور ہے، جوش و خروش ہے۔ تے مسئلہ ہے، میں پہلے وی ݙو چار، 10 دفعہ میرے خیال میں ویڈیو بݨائی ہے نانے حاجی سراج صاحب دی، تے انہاں دے بیٹے دی اڄ شادی ہے۔ تے جیویں کہ تہاکوں پتہ ہے سرائیکی نہ کلچر ہوندے، نہ دیگڑے لڳدے ہن، لوک نہ گوشت وغیرہ نہ گھن آندے ہن۔ تے رواج جیویں سرائیکیں دا، تے او ونڄ تے میں ماحول نہ شیئر کریساں تہاݙے اڳوں، تے ویڈیو پوری واچ کرݨی، ویڈیو سکپ نہیں کرݨی۔ تے جو وی شادی the culture ہوسی، کیونکہ نہ وستی والے واسطے اڄ روٹی ہے، انہاں کوں اڄ ملسی، جیڑھے ٻاہر والے مہمان ہن، انہاں واسطے نہ کل ہوسی، نہ سوار والے ݙینہہ۔ اڄ اتوار ہے تے کل سوار ہے۔ نہ سوار والے ݙینہہ کل والے واسطے نہ دعوت ولیمہ ہوسی، اڄ جیڑھا دعوت ولیمہ ہے، او وستی والے واسطے ہوسی۔ تے انشاءاللہ مزید ونڄ تے میں اڳاں نہ وزٹ کرویندے، مہربانی۔ کم ٹورے، کم ٹورے جا پھر۔ چل، چل بھی مسا۔ سر پتہ نہیں رہݨ ݙیندا۔ ڈھکڑا کتھاں ایندا؟ ڈھک تے ݙیو۔ ڈھک ہے کیا نام ہے منڈو؟ ہے کیا نام؟ اے لکائی کھڑے۔ اے لکائی کھڑے میاں، اے لکائی کھڑے۔ ہمت کیتے ہو، ہم پھوڑا پاتے ہو۔ عوام ݙیکھو۔ آخری، آخری وہ بچانے دے۔ آخری، آخری۔ مال آوݨ دے، مال آوݨ دے جا پھرا۔ ہاں۔ ہتھ چل، ہتھ چل، ہتھ چل۔ اے دیگ مک ونڄے۔ منٹ لا آئی۔ بھلا آخری ہے۔ اس مسالہ بݨیا پئے وچ۔ رش کش ݙیکھو سی ماشاءاللہ، رش کش ݙیکھو۔ اے ماشاءاللہ اپݨے گاؤں والیں دی بڑی محبت ہے، ہک ٻئے نال بڑا تعاون کریندے نہ، کیونکہ مسئلہ اے ہے، اے سارا سرائیکی کلچر نہ کافی عرصے توں ہے نہ، ساکوں تاں اساں ڄمے کہ کہنا سی تے اوں عرصے توں چلݨ پئے کلچر، ساکوں تاں پتہ ہی کہنا۔ تے ماشاءاللہ کیونکہ اے اچھا نظام ہے۔ مولیا وݙا گوشت چلوا یار، نہ خدا دا خوف کھاؤ اللہ دے بندے۔ ساکوں مل۔ جی دوستو، جیویں کہ ذکر میں کیتا کل، کیونکہ اپݨے علاقے والے واسطے ولیمہ وغیرہ ہا، تاں او کلیئر تھی ڳئے۔ اڄ اے سوار، تاں اڄ ٻاہر والے واسطے نہ ولیمہ ہے، تاں ماشاءاللہ کافی پروٹوکول ہے۔ تاں ڄلدے ہیں کیا سسٹم ہے، تے انشاءاللہ انجوائے کریسوں تے تساں نال رہسو۔ اساں نہ تیاری کر گھدی ہے، تے ویڈیو نال تساں جڑے رہسو، مہربانی۔ اے سئیں، جیویں کہ ذکر کیتے، اڄ ولیمہ ہے ٻاہر والے واسطے، تاں او سالن وغیرہ نہ تیار تھیندا پئے۔ تے تہاکوں میں ݙکھاواں نہ کیا کیا تیار تھیندا پئے۔ السلام علیکم۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت؟ الحمدللہ، طبیعت ٹھیک ہے؟ اے کیا بݨیندے پئے ویسے اے؟ اے کشمیری چائے سئیں۔ اچھا، اچھا، کشمیری چائے بݨیندے پئے۔ اچھا، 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 اے ݙسو نا کیا کیا پکا کے ݙیوے اس ٹائم تساں؟ کٹا پکا کے ݙے، زردہ پکا کے ݙے، کشمیری چاہ بݨدی پئی ہے۔ راشن سیلیڈ بݨدی پئی ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے، چنا چاٹ بݨدی پئی ہے بھائی جان۔ اچھا۔ سٹیم پیس بݨدا پئے۔ کیا بات۔ بݨ ڳئے، تیار ہے، اور ݙو پتیلے کھڑے دے۔ جی، او تیار ہے۔ جی ہاں، تیار ہے۔ اچھا، اچھا۔ اے سئیں، اے لیگ پیس واسطے تیار کیتی کھڑے نے، تہاکوں ݙکھا رہے ہیں۔ اے مثال وغیرہ بݨیا پئی تاں۔ اے روٹی والا ٻیٹھے سامݨے۔ اندر ڄلدے ہیں، اندر ماحول ݙکھیندے ہیں۔ اچھا، تہاکوں ہک ٻئی ڳالھ میں کھوا ہے، کھوا۔ ایرو ݙیکھ، ایرو ݙیکھ۔ کھوا ہے۔ پاڳل دے پتر، اپݨے ٻالیں کوں آپ نال ٻلھاویں تے پتہ لڳے انہیں کوں۔ اتھوں بھڄا جو ونڄو پڄو پئے۔ مہمان۔ کھاوݨ ݙیو جیویں کھاندے پئے۔ رکو سئیں، کشمیری چاہ وی اچ۔ چاہ کشمیری۔ اے تاں پتہ کائے نہیں، آ دیکھ۔ ہاں۔ اے نقل آ ڳئی۔ اے پاتی آئی، پاتی آئی نے ہݨ۔ ہݨ نہیں کھاندا۔ لے، لے، کھواؤ ایکوں ماما جی۔ کھا وے کھا۔ اس قسم میں یہ نہ کیتا۔ ہاں۔ تو جتنا کھا اتنا پا۔ مطلب کھاؤ جوانی میں، ننگا جوانی میں، کو لیٹ ووٹ تے کھا بھئی۔ سب جوانی ونڄݨ ݙے۔ چائے منگدے پن میاں، چائے۔ پتہ نہیں۔ چائے والا کتھاں ہے، چائے والا؟ فقط 16 منٹ جناب، میرا بھائی۔ یہ ذاتی رشتہ ہے نا، سارا خاندان ہے۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ خیر نال؟ او سارا فیملی ممبر ہے۔ السلام علیکم بابا۔ السلام علیکم۔ کیڑھی کلاس؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ ٹھیک ہے، خیر خیریت۔ السلام علیکم۔ السلام علیکم۔ الحمدللہ، ٹھیک ٹھاک سر۔ اسلام۔ اساں تھوڑے سے۔ ہیلو۔ چوہدری بھائی۔ شاباش، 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 جلدی آ، شاباش۔ شاباش۔ ایک منٹ، ایک منٹ۔ اچھا دوستو، ماشاءاللہ مزہ آ ڳئے۔ اے ہے کشمیری چائے، اے تاں میری گاڈ ہے، تاں بڑا مزہ آ ڳیا الحمدللہ، بڑا زبردست پروٹوکول ملے۔ تاں میں ہݨ ویڈیو کریساں اینڈ، ویڈیو اچھا لڳے ویڈیو پوری واچ کریسو، میرے چینل کوں سبسکرائب کریسو۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد، اپݨا خیال رکھݨے اور جب تک کے لیے اللہ حافظ، مہربانی۔